کوئی نہیں شریک اوندا۔ حاجت روا خدا ہے، شاہواں دا بادشاہ او، شاہواں دا بادشاہ او، مشکل کشا خدا ہے، کوئی نہیں شریک اوندا۔ دنیا کوں چھوڑ بندیا، دل رب دے نال لاویں۔ دنیا کوں چھوڑ بندیا، دل رب دے نال لاویں۔ رو رو کے سجدے دے وچ سوہݨے رب کوں توں مناویں۔ رو رو کے سجدے دے وچ سوہݨے رب کوں توں مناویں۔ مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ سݨدا صدا خدا ہے۔ کوئی نہیں شریک اوندا۔ ابو جہل خیراں دیاں گوداں منگدے، ود، سواع، یغوث، یعوق، نسر۔ پنج پیری ہے، پنج پیری ہے۔ ود، سواع، یغوث، یعوق، نسر۔ ہے، اساں تاں ہک دے در تے جھکݨ والے، تے او در در تے جھکݨ والے، در در تے منگݨ والے۔ اللہ نے احسان فرمائے جو اپݨے در دا محتاج کیتس۔ اللہ کسے کوں کسے دے در دا محتاج نہ کرے۔ غیر دے اڳوں جھولی پھیلا کے رو رو کے منگدا کھڑے تے چیخدا کھڑے، ود، سواع، یغوث، یعوق، نسر۔ کل میݙی مدد ایہو جئی تھیوے جو اٹھ میݙے حق وچ الاوݨ، جو اساں ابو جہل دو بطور ہدیہ ݙے آئے ہیں۔ ساری رات منگدا رہیے، روندا رہیے، چیخدا رہیے، فریاداں کریندا رہیے۔ جس ویلے صبح دا وقت ہوئے، ساری برادری اکٹھی ہو ڳئی ہے، ہاشمی تے قریشی برادری جمع ہو ڳئی ہے۔ ابو جہل وی آ ڳئے روندا ہویا، تے سردار آکھݨ لڳن، سب توں پہلے تیݙی واری ہے، توں اٹھاں کوں الوا، اٹھ اگر تیݙے حق اچ الاوݨ تاں ول اے مال تیݙا ہے۔ ابو جہل جھولیاں اݙ اݙ ڳیا تے لات دا واسطہ، منات دا واسطہ، ہبل دا واسطہ، عزیٰ دا واسطہ، میݙے حق اچ ٻول پوو جو اساں ابو جہل دو آئے ہیں۔ رڑ رڑ کے، رو رو کے، بے بس تھی کے ابو جہل ٻہہ ڳئے، اٹھ ٻولے نہیں۔ ہک سردار کھڑا تھی ڳیا، آ کے